بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ ءُ ہر کجا ات وش ءُ وشدل ءُ وژنام بات ئے، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائم ءَ شات ءُ گل ءُ گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان بات انت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت ءُ ہڑ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءُ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری مروچی یک رندے پدا گون انت مئے انجینئرنگ ٹیم ءِ ہمراہ خالد سہیل بلوچ، گوں ما نگران انجینئر نصرت اللہ انت ءُ سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ شرپمنداں، ما شمارا حال بدیں کہ مروچی اکتوبر ءِ ماہ ءِ 8 تاریخ ایں، 2024 ءِ سال ایں، روچ مروچی دو شنبے ئیگ انت ءُ اسلامی ماہ ربیع الثانی ءِ مروچی 4 تاریخ ایں، 1446 ہجری انت۔ مڑاہداراں، مروچی روچ سئے شنبے انت، ما دو شنبے گوشتگ ءَ پہلی لوٹیں، کریجنڈم کنیں وتی گپ ءَ را۔ اور مئے گوں شمئے ہم نزیکی بیتیں، مئے گوں شمئے ہم سیادی بیتیں، مئے گوں شمئے انٹریکشن، یکے دومی گوں گپ ءُ تران ءُ باوست بیتیں۔ اور ہرچی کہ شما گوشگ لوٹے، دیوان ءَ بہر زورگ لوٹے، ہم شما گوشت کت کنے، بلے آئی ءِ واسطہ وتی نرم ءُ نازرکیں لنککاں مہ پلت۔ بزاں ٹیلیفون نمبراں کہ آہاں گوشدارے، 08524117709 ءِ سرا، 0852411779 ءِ سرا۔ ءُ ہمے دابا دومی نمبر کہ موبائلی کلوہ ءِ نمبر انت، 03318117465 ءِ سرا ہم شما وتی ربالکاری ءَ کت کنے، وتی کاگد ءُ کراچاں دیم دات کت کنے، وتی گوشتگیں ءُ ٹہینتگیں لبزاں گوں، جوانیں لبزاں گوں، گوں جوانیں سنچ ءُ لائکی ءَ، گوں جوانیں چہر ءُ شبینداری ءَ شما راہی کت کنے ہمے جاگہ ءَ، ہمے نمبراں، ہمے مارپت ءُ ہمے ایڈریساں۔ گڑا نوں کائیں دیوان ءِ بنداتی رنگ ءَ بنداتی تاکانی نیمگ ءَ۔ مڑاہداراں، ایران ءِ یک بادشاہے زمستان ءِ ہما شامے ءَ وتی ماڑی ءَ پاد آیگ ءَ ات ءُ در اتک ءُ ڈن ءَ کہ چو یک پیریں کاردارے بادشاہ ءِ مزنیں بادگیر ءِ دروازگ ءِ پاسدار ات۔ بادشاہ ءَ دیست کہ آ گوں کوہنیں ءُ وشیں پوشاکے ءَ گوں بادگیر ءِ مستریں دروازگ ءِ رکینگ ءَ ات، بلکنا دروازگ ءِ رکینگ ءَ ات۔ گڑا بادشاہ ءَ وتی ہما سواری وتی نزیک ءَ بست ءُ پیریں کاردار ءَ جست ءُ پرس کنگ ءَ لگت۔ بادشاہ ءَ جست کت کہ سرد نہ انت؟ کاردار ءَ پسو دات، اے سک شر گندگ ءَ کیت واجہ۔ گڑا بلے من چے بکناں؟ منی گورا گرمیں پوشاک نیست ءُ پمیشکا من ءَ برداشت کنگی انت۔ بادشاہ ءَ گوشت، من چہ وتی ماڑی ءَ گرمیں جوڑہے پوشاک پہ تو کاراں۔ گڑا پیریں کاردار ءَ گوں وشی ءَ بادشاہ ءَ را سلام دات ءُ وتی منتواری درشان کت انت۔ بلے چو کہ بادشاہ گرمیں ماڑی ءِ تہا اتک، گڑا آئی ءَ شمشت کہ آئی ءَ گوں پیریں کاردار ءَ چے کول کتگ ات۔ بیگاہ ءَ دروازگ ءِ دپ ءَ پیریں کاردار ءِ منت، بلکنا میت آئی ءِ دست ءَ کپتگ ات کہ آئی دست ءَ یک نبشتانکے ہم آئی ءَ یک بستگیں ہما لنککانی نزیک ءِ سرا، زمین ءِ سرا نبشتہ کتگ ات کہ من پر امن بادشاہ ءِ بازیں سالاں من اے نازرکیں پوشاک ءَ زمستان ءَ دروازگ ءِ پاسداری کتگ، بلے گوستگیں شپ ءَ تئی گرمیں پوشاک ءِ کول ءَ من ءَ کشت۔ وتی ہما بندوبست کنگ ءَ دلگوش بہ کن ات، بلے نہ ایوک ءَ گوں گالاں، بلکنا عملی رنگ ءُ دروشم ءَ۔ اللہ مارا درستاں ہمت بہ دنت کہ ما دگرانی کمک ءَ بہ کنیں۔ اگاں ما کسے ءِ وسیلہ بہ بیں، گڑا آ کسے نہ انت، بلکہ مئے جندئیگ انت۔ اگاں ما مرچی اللہ ءِ نام ءَ دییں، ما مرچی یکے ءَ را وتی پادانی سرا اوشتارینگ ءِ واسطہ کمو مدد و کمک کنیں، یکے ءَ را اگر تو دکانے بندے دئے، یکے ءَ را تو کاربار ءِ واسطہ گاڑی یے گرے دئے، و یکے ءَ را چنگچی یے گرے دئے، ہرچی کہ تئی گشاد ءَ بیتیں، گڑا ہمے گار نہ بیتیں، نہ کہ پہ ثوابی رنگ و دروشما، نے کہ پہ مالی۔ گڑا برل دائما وتی بندوبست مارا شمارا کنگی انت۔ نوں رو یک پربندی نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ مڑاہداراں، ریڈیو پاکستان تربت ءِ توار انت، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ شاید بہ گوشداروکاں، مارا شما ٹیکسٹ کت کنے، مارا حال دات کت کنے کہ مئے توار سلہی ءَ شمئے گوشانی ندر انت یا ناں۔ یقیناً آواز کہ صاف و سلہ بی گڑا گوشدارگا مردم ءَ را مشکل نہ بیتیں، بلے پدا ہم مئے بازیں گوشداروک انت کہ مئے یوٹیوب چینل ءِ گوشداروک انت، بلے یوٹیوب چینل ءِ ٹائم، واچنگ ٹائم سک جہلا کپتا، بلکن آئی وتی ٹارگٹ، ہما کہ سبسکرائبراں آ تو پورا کتا و بلکن گوستا، گوازینتا، بلے انگت گوزگ ءِ چانسز استاں۔ آئی ہمراہی ءَ چارگ نہ بوگ ءَ۔ چارگ نہ بوگ ءِ مقصد اش پروگرام کمکے گوش داشت، پدا بند کو، گڑا چون نہ وش لگی۔ و باید اش کہ ما سرجمیں پروگرام گوش بداریں، یک یک ءَ گوشش بداریں، دیما شنگ و تالانش بکنیں، گڑا ما بازیں چیز در بریں۔ و شما من حال بدیے کہ انو ریڈیو توار شمئے حد و حبیلاں چون پیداک انت۔ مڑاہداراں، آدینک جلوہ ناکی ءَ پدر کاں، پدرا کاں۔ و آدینک ڈولداری ءَ یا کہ تئی کمزوری و نزوریاں ظاہر و پدر کنتیں۔ آدینک ظاہراً یک شیشگے کہ تئی جند آئی دیما اوشتے و ترا، تو وتی جندارا وت گندے۔ و آدینک ءَ گیشتر کئے کارمرز کنت؟ آدینکاناں گیشتر مردیں آدم، زالبول، گونڈیں، پیریں، کئے استعمال کن، کئے کارمرز کنتے؟ بلے من سرپد بیں کہ زالبول ٹک بغیر آدینک ءَ نہ بیتیں۔ آ المی ءَ آدینک کہ لوگ ءِ توکا مہ بی، گڑا آ سک باز پریشان بی، آ عجب حیران بی کہ من کجام ہیب و کجام ہلت ءِ توکا ہوں۔ ہمے وڑا گوشنت کہ دوست ناکیں لوگ واجہ ءِ یک چارگے ءِ واسطہ لوگ بانکا وتارا شر سمبہینیت و ہزار رندا آدینک ءِ دیما اوشتیت و وتارا ہزار وڑ کنت و چاریت۔ و ہزار رندا چہ وتارا وتی ہما شری ءِ بابت ءَ جست و پرس ہم کنت۔ ہزار رندا وتی گوناپ ءَ چاریت کہ بدیں داگ و ٹکی مان نیست۔ ہزار رنگ ءَ وتی ہما سریگ ءَ سرا کنت و وتارا ہزار نیمگ ءَ چاریت و وتی ہما دست ءِ چوڑیگاں ہزار رندا ترینیت کہ باریں چتور انت۔ منا زیبدارش کتگ یا ناں؟ ادا ہما وہدا آدینک ءِ دیما دور نئیتیں، دانکہ آئی ءَ را باور مہ بیتیں کہ مرچی آئی ءِ لوگ واجہ آئی ءَ دنیا ءِ شررنگتریں جنین آدم، جنین بزانت و سرپد بہ بیت۔ اے ابن آدم کہ تئی چہ مہراں سرریچیں چارگ و آئی ءِ دو نہ سے، او، سے شنبے، او، دو، من دیری گوشتی، من ایشی را کلیئر کوتی، میسج نوں اتکا۔ ہاں، کہ تئی چہ مہراں سرریچیں چارگ آئی ءِ مزنیں وہدانی وت گلائی ءَ باز شرتر انت۔ لوگ واجہ گوں جنین ءَ مہر و ستا و آئی ءَ توسیپ کنگ لوگ بانک ءَ چہ بازیں ہما سالاں کستر کنتیں و جوانتر کنتیں و آ مرد و دنیا ءِ شرتریں مردیناں حساب بنت کہ چہ آئی ءَ آئی ءِ مات و گوہار، جنک یا آئی ءِ جنین چہ آئی ءَ جست بکن انت کہ بگوش باریں من گندگ ءَ چتور آں؟ او مرد آئی ءِ پیشانیگ ءَ بچکیت و بگوشیت کہ دنیا ءِ شررنگ تریں جنین تو ئے و چہ تئی یک توسیپی گالردے ءَ یا تئی یک توسیپی یا ساڑاہی گالے ءَ گڑا جنین ءِ ہما ترانگانی دپتر ءَ شریں ایمنی ءِ درپ بلکنا پچ بیتیں و آئی ءِ در پچ کنگ بیتیں۔ چہ درستاں مستریں شررنگی ایش انت کہ تو وتی ہما لوگ بانک ءِ ٹہل و نازاں دلگوش بہ کن ئے و آئی ءَ لاڑ بہ دیئے، مہر بہ دیئے۔ پرچا کہ واجہ نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ہم گوشتا و اے سنت انت۔ مہر و دوستی ءَ بہر بہ کن ات، توسیپ کنگ ءَ یاد بہ دار ات، ہیل بہ گر ات و باور بہ کن ات کہ ہرچ جنینے کہ شمے ذمہ داری ءِ میار ءِ ساہگ ءَ، ہما ساہگ ءِ چیرا انت، گڑا آ توری شمے مات ءِ گوہار و جنک بہ بیت یا کہ لوگ بانک بہ بیت و آ شمے آ وشیں ہما ہبرانی لوٹوک انت۔ اے درست اللہ ءِ نیمگا پاک و پلگاریں سیادی ءِ ہما ریشگ انت و ایشانی عزت ءَ بہ کن ات و ایشاں شرپ بہ دیت کہ ایشانی شرپ دیگا، ایشانی عزت دیگا اللہ جل شانہ چہ شما راضیگ بیتیں۔ ما خیر دائما دوریانی توکا ایں، ما دائما مہراں گوں ہمگرنچ نہ ایں، ما دائما گوں نفرتاں ایں، ما دائما جستانی پسہ نہ دیئیں۔ پرچا؟ پرچا ما جستانی پسہ نہ دیئیں؟ باید ایشیں کہ یک زالے کہ تئی زال انت، تئی جنین انت، آ چہ جاہے کہ آدینک ءِ دیما بوشتیت و وتی شررنگی و وتی ڈولداری و وتی جلوہ ناکی ءَ جست و پرس بکنت و بہتر و شرتر ہمیش انت کہ من تو پیسرا آئی ءِ شررنگی و آئی ءِ جلوہ ناکی ءِ توسیپ ءَ بکنیں۔ گڑا آ آدینک ءِ چارگ ءِ نوبت مئیت انت و ہمے دابا تئی جند ءِ جنک انت، تئی جند ءِ گوہار انت، تئی جند ءِ مات انت، ایشانی ہم ساڑاہگ، ایشانی ہم جلوہ ناکی ءِ یا ڈولداری ءِ بارہ ءَ لہتیں گپ گوشگ، ساڑاہی لبز گوشگ، گڑا اے ہم عیبے نہ انت۔ البتہ ما دومیانی ساڑاہی کنیں، دومیانا ما ساڑاہیں، دومیانی جلوہ ناکی ءَ، غیرانی ما جلوہ ناکی ءَ جوانی ءَ گوشیں، بلے ما وتیانی جلوہ ناکی ءَ ظاہر و پدر نہ کنیں۔ اے عیبے۔ بہرحال، گوشداریں یک پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ شما مسکین تئی لک منت وار، بلے تئی میسج تئی کلوہ انو اتکگ ات کہ دو ناں سے شنبے انت۔ منا خالد ءَ ہما دمان ءِ دمان گوشت، گڑا ما سرپد بوتن کہ مروچی سے شنبے انت، پرچا کہ زی ما دیوان نہ کتا و پمیشکا ما سرپد بوتن کہ مرچی دو شنبے انت۔ گڑا گوشداریں جوانیں پربندا تئی نام ءَ ندریں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ شما مسکین تئی لک ہزار وار منت وار کہ تو مارا حال دات، ما ہمے دیتا کہ تو غیر حاضر ئے۔ بلے بارہا تئی میسج نہ اتکگ، مارا سر نہ بوتگ انت و امیدیں کہ تو ایران ءَ ٹٹ دامگانی حد و حبیلاں نہ بوتگے یا ترا موہ نہ رستا کہ تو مارا یوٹیوب چینل ءَ چہ گوش بدارے۔ بہرحال، لک ہزار وار منت وار کہ تو یک رندے پدا اتکگے پہ دیوان ءَ، ما ترا وش آہت گوشاں و بیا پہ خیر گوشاں۔ شرپ مندیں گوشداروکاں، بازیں مردمے ہمے گوشیت کہ جن ءِ بدل رسیت، بلے مات ءِ بدل نہ رسیت۔ بے شک، بے شک، بے شک ہمے وڑیں، بلے شما ہمے سسا کتگ، شما ہمے بارہ ءَ سوچتگ کہ جنارا ہم ماتے ہست؟ اگاں ہمے گپ ءَ جن بگوشیت، گڑا چطور؟ چہ پیم؟ یا اگاں ناں، جنین چوش ہما ور رودیں ہما بوٹگ ءِ وڑا انت کہ وت رستگ و وتی مدت ءَ میریت و ہلاس بیت۔ منی واجہیں براتاں، گوں دزبندی انت، بچار ات ہمے پیما مردین ءَ مات و گوہار ہست انت و دوست اش بنت، گڑا ہمے مات و گوہار جنین ءَ ہم ہست انت و آئی ءَ ہم دوست بنت۔ منی ہیال ءَ چشیں سوچ، چشیں سساہ ءِ مردماں کس وتی جنک ءَ نہ دنت، پرچیا کہ چشیں گیشیں و نادوستیں جنک کس ءَ را نیست۔ و منی ہیال ءَ اگاں اے بتلے گڑا اے بتل ءِ جند رد انت۔ منی مول و مراد ایش انت کہ مات ہم پیسرا جن انت، رندا مات بیتیں، گڑا اے حساب ءَ اے بتل رد انت۔ جنین پیسرا جن بیت و رندا گڑا مات بیت۔ بزاں اے بتل پہ سرجمیں جنینانی واستا انت۔ آ توری ماتے بہ بیت، گوہارے بہ بیت یا جنکے بہ بیت، اے درست پیسرا جن انت، رندا مات بنت۔ اگاں من رداں، گڑا چہ درستاں پہلی لوٹاں۔ مڑاداراں، یقیناً ہمے ڈول انت، ہمے وڑ انت۔ زندگی ءِ تہا مردمانی آیگ ءَ یک مول ءُ مرادے بیت انت، یک مول ءُ مرادے ہست انت۔ ءُ چیزے ترا چکاسیت ءُ چیزے ترا یات دنت ءُ چیزے ترا کارمرز کنت ءُ چیزے ترا زندگ بوگ ءِ ہما کشک ءَ ہم پیش داریت ءُ کہ اے تچک ءُ راستیں کشک انت۔ بلے چون کنئے کہ مردم ہینار انت ہمے تچکیں راہ ءِ پیش دارگ ءَ۔ ءُ چوناہا ہینار بزاں نیم تن سکیں تنیگیں مردمے ءَ اگاں کمکے آپ پہ ورگ ءَ برسیت، گڑا آ ہینار بیتیں۔ کسانکیں رزانے کہ سیرے آپ نہ داریتیں ءُ آئی ءِ تہا آپ ءِ ورگ ءَ مردم ہینار بیت، بزاں نیم تن بیتیں۔ ایمنیں زندمان راجانی سرپدی ءُ زانتکاری ءِ آسر انت، بلے او پر رازیں رازدار پہ شما، پہ بلوچ راج ءَ مدام گوں وشدلی، گوں ایمنی، دیمروی ءُ نوکیں سوب ءِ برکتاں ہمراہ بات ءُ انچش بات، آمین بات۔ نوں ما کائیں شمئے روان داتگیں موبائلی کلوہانی نیمگ ءَ۔ جی، مڑدریں گوشداروکاں، مئے بازیں گلیں گوشداروکاں مارا کلوہ راہی کتا۔ او بازیناں ما یوٹیوب ءَ، بلے یوٹیوب ءَ نوں ادا پچ بوگا نہ کہ ما بوانن ءُ ما ہم جہد کنگا کہ وہد وہد سرا یوٹیوب ءَ ہم کلوہ دیوان ءِ براہ ءُ جلوہ جوڑ کنگ بہ بان، چونکہ گوستیں روچا من جوڑ کتن۔ جی۔ بنداتی کلوہ ایر انت منی دیما، گوشیں کہ دائم وشیانی دیوان ءَ بننداتے، آمین ءُ ثم آمین۔ یک مدتی ءِ غیر حاضری ءَ پد یک برے پدا گوں شما دیم پہ دیم ہم نیاداں ءُ تئی دراہیں مراگش اشتر گوں پل ءُ شوشنگ ءُ جمازا۔ مچ گوں وشتامیں ناہاں، لانچ گوں نیلبومیں زرا ءُ بلکن بلک گراناز تگرد گوپیا ہمراہیں رمگا تو گوں وتی پلیں بچ شمس جانا سہبی شما وت زانے کجام وہدا سرجمیا گوش داشت۔ اگاں من سرحالانی سرا نبشتہ بکناں، گڑا وہد ہلاس بیتیں ءُ من وتی ہیالانی درانگازیا یوٹیوبا کناں شر کنے۔ ستمبر ءِ سیر رمس ءِ مراگشا تو گوشت کہ شما گوشیت کہ منی واب ءِ وہد انت۔ واب ءَ ہرا نہ کناں۔ جی نا لالا، جی نا لالا جان، ءُ من وتی واب ءَ پہ مراگش ءَ قربان کناں۔ بزاں تاں 4 بج نہ بیتیں، من ہم نہ وپساں ءُ من ادا نہ بوتگاں کہ بہر بزوراں۔ نوں انشاءاللہ ہمک روچ گوں شما ہم نیاد باں۔ بل تو مارا حال بداتیں، ما رویں بسر ایران ءَ، ما کیکے، لوبیائے ءُ بستینی ئے، ہنچیں چیزے لوٹ کتگ ءَ۔ بلے خیر، تو شتگ ئے، لک منت وار۔ دیمترا تو شے کہ دائم وشیانی ہمبازاں بات ئے ءُ آمین ثم آمین۔ آدینک چوناہا یک شیشگے ءُ ایشی ءِ چارگ ہر چیز ءَ، ایشی ءِ چارگ ءَ ہر چیز پدر بیت ایں، پدر بیت۔ ءُ من اگاں گپے بکناں، تو گوشے تو گوک ءِ روت ءِ سند ءَ نہ اوشت ئے۔ زبان تئی باہوٹ اوں۔ نہ ایوکا زالبول بلکنا مردیں آدم ہم وہدے آدینک ءِ دیما اوشتیت، گڑا وتی ٹاپ ءَ برے یک وڑے رندیت ءُ برے گیوار ءَ کشا کنت ءُ برے دیما، برے موداں برزا کنت ءُ برے پیشانیگ ءِ دیما شنگش کنت۔ بلے من گوشاں کہ گیشتر زالبول چاری۔ یقین بزاں خالد، من چوش نہ اوں۔ من اچانک ءَ آدینک چاراں، من مردنی، منی آدینک ءِ چارگ مرچی چی 3 روچ پیسر بوتا۔ پدا من آدینک نہ چارتا۔ ترا باور کن، ما آدینک نہ چارتا۔ ما ہما وہدا آدینک چاراں، ہردیں کہ ما وتی ریشاں مشین کنگا باں، ہمے ٹیم ما آدینک چاراں۔ نہ، سرے رندگا ما آدینک چاراں، پرچہ کہ منی وا سرے پش کپتگیں پٹ ہوں سیٹ حالاں۔ نوں ایشان ما کجا ملگورو کئیں نوں چی کئیں، رندی نیش، بلے بزاں پمیشکا منا گوں آدینکا زیادہ وابستگی منی جندا، منی قدیرا نیستیں۔ بوت کت کن خالد ہوں انچیں۔ تو بھی انچیں نا؟ بالکل آؤ۔ پرچہ کہ من ترا ہوں گندی، من وتارا ہوں گندی۔ آدینکا مردم پرچہ چارا کہ جی، کسانو کہ رنگ کہ ات بلے سست جتا بوت، بلے جہد بکنے 0852411779 سرا شما مارا وتی ٹیلیفون ہم کت کت کنے۔ بلے شما مسکین تئی لک ہزار بار منتواراں، بالکل تو راست گوشے، تئی گپے ہم پلہ مرزی ہم کنی۔ بازیں انچیں مردین استاں کہ چو جنین انت، و بازیں انچیں مردیناں کہ چو جنینانی وڑا چاراں جی۔ تو کندگے کہ تئی سرے پٹ بقول تئیگا 11 ٹال انت، نوں ماشا سے آں، اولا 11 بوتگ، نوں سے بوتا۔ برل تئی لک منتوار گوشدارگے، دوستدارگے، آہگے پدا گوں ما ہمراہداری کنگے، انجوائے کنگے۔ مارا وشی بی کہ شمئے لنٹانی سرا کندگ بہ بیتیں، شمئے لنٹانی سرا بچکندگ بہ بیتیں۔ یکے کندگے کہ بچکندگے، یہ دو تہراں۔ جی، السلام علیکم۔ جی، جنید نور، آواز مئے ریڈیو صاف ایں شمئے کرا؟ ہیلو۔ جی جنید جان۔ جی، جنید ٹیلیفون کٹ بوت۔ بابت بازیں گوشداروکاں جست کنگا ایں کہ آواز چونیں، صاف ایں، صاف نہ ایں۔ گڑا منی دیما ایریں سبز چائے، شوقیں چائے، سبزیں چائے، سبزیں چاہ سارت بو، جی، سارت بو، ٹیلیفون ہم کٹ بوگا ایں، جنید کرا کاردامیانی ایشو ایں، گڑا گوشداریں پر بندا، اگاں ٹیلیفون لگے ہوار کنگ بیتیں۔ من تنا وہد اتک وتی سبز چاہ۔ جی، مئے گوں ٹیلیفون لائن جڑتا جنید نور شاہی تمپی۔ جنید جان وش اتکے۔ جی، مرچی تو بگو ریڈیو توار صاف اصل شمے گورا۔ صاف صفائی ءَ گوشدارگ بیتیں، سمجھگ بیتیں، نشتگے ریڈیو چپ و چاگرد ءَ منی گوہارکانی ہمراہی ءَ مارا گوشدارگ ءَ۔ ما بازیں گپ جنگ ءَ ایں و بازیں گپانی توکا یک گپے کہ آدینک من جتگ ءَ، آدینک موضوع، آدینک سرحال چست کتا شما مسکین ءَ، گڑا ما ہمیشی سرا کپیں، ما ہمیشی بڈا کپیں۔ آدینک ءَ تو چی گوشے؟ گیشتر زالبولیں ٹک چاریتیں اگاں نا مردیں؟ او۔ ٹیلیفون لائن ہمراہداری کنگ ءَ نہ انت، جنید ءِ گوما کاردامیانی مسئلہ، کاردامیانی ایشو۔ انچو کہ ما گپ جنگ ءَ اتاں پیسرا کہ یکے کندگ انت، دومی بچکندگ انت۔ کندگ ہمائی توکا کہ ٹہک مان بہ بی، آئی توکا یک محسوساتے اشکنگ بہ بی، او یک چیزے کہ تو آئی ءَ را محسوس کنے، ہوش کنے۔ او دگہ یک چیزے کہ گندگ بیتیں تہنا لنٹانی سرا کسانکیں بچکندے، گڑا ایشی ءَ را ما شم بچکند۔ باز مردم ہمے بچکند ءَ را کندگ سرپد بی، بلے غلط ایں۔ بچکند دگرے او کندگ دگرے، انار دگرے او انار دگرے، ہوشام دگرے۔ انار و ہوشام دگر دگراں۔ اے بلے دوئیں پہ آپا کارمرز باں۔ نوں ہمے دابیں بازیں لبز استاں کہ ما آہانا نہ سمجھیں، ما آہانی معناہا نہ زانیں و ما آہانا دگہ ڈولا بریں۔ چو گونگے ہما پٹانگا گوشی، واللہ کہ گد چنڈ چنڈ باں بلے نہ دراں۔ آ نزاں کہ چنڈ چنڈ بوگ و درگ ءِ توکا فرق چی ایں۔ چنڈ چنڈ بوگ واقعی دگرے و درگ ہم دگرے، بلے مانا پدا یکیں۔ بزاں گدے کہ تو آئی تعریف کنے تو اشی چنڈ چنڈ باں بلے نہ دراں۔ گڑا ہراب ہے نا۔ گڑا گوش داریں نور خان بزنجو ءَ۔ تو آدینکاں صورت یکے چی بکنا، چی بکنا۔ دستا پلے دیما رکھے چی بکنا۔ دستا پلے دیما رکھے چی بکنا۔ دو آدینکاں صورت یکے چی بکنا، چی بکنا۔ جی، جنید نور شاہی تمپی گوں ما جڑتا۔ جی، جنید جان، نیٹورکانی کاردامیانی مسئلہ ہستیں، بلے تو جڑتگے گوں ما، بیا کہ بیا ہاتے۔ جی لالا جان، بالکل ماشاءاللہ، باز وشیں مرچی گپ ترانہ ءَ۔ ہمک روچیں وڑا مرچی بھی کستیں کہ ہما تئی معلوماتی گپ مارا رسگا ایں اور مارا کستیں کہ ہما مئے معلومات توکا گیشی پیداک ایں۔ ہرچ وقت ماشاءاللہ اور اے برامش پروگرام ءَ وہدے تو کائے گڑا ما باز کستیں کہ سکاں اور سکگ ءِ کوشش ہرچ وقت کناں۔ جی، لک منتوار دوست دارگ ءِ، گوش دارگ ءِ، آہگ ءِ پدا گوں ما ہمراہداری کنگ ءِ او خاصیں رنگا ساڑائی لبزانی۔ ما ہوں گوشیں کہ چما چہ اگر کسے سکیتیں گڑا اے مئے وش بہتی ایں، گڑا اے مئے کامیابی ایں اور ما ہمے چیز ءَ لوٹوک ایں اور دائما ما گوشیں کہ دیوانانی توکا، مراگشانی توکا کہ معلومداری بیتیں، آ گوں معلومداری ءَ پر و چکار بیتیں، گڑا یقیناً مئے سوبینی ہمے بیتیں۔ او آدینک ءَ تو چون گندے کہ گیشتر مردین چاراں یا زالبول؟ جی لالا جان، بالکل، اے شریں جست تو منا کو، اور گیشتر زالبول مرچی وقت آدینک ءَ گیشتر چاری۔ آدینک ءَ گیشتر تو چہ زالبول چاری۔ تئی ووٹ زالبولانی حق ءَ کپتا یا مردینانی حق ءَ؟ جی ہو، پرچہ کہ زالبول یک بر نچاراں کستیں کہ ہما آدینک ءِ دما اوشتاں اور گھنٹہ گھنٹہ یا وتی ہما شکلا اور وتی صورتا چاراں۔ جی، بازیں چیز کہ استیں زالبول گیشیں استعمال کناں، چوکہ گودیں، گیشتر گود زالبولیگاں۔ اگاں تو بچارے صابون ءِ کارمرز کنگیں، گیشتر صابون زالبول کارمرز کاں، مردین چو صابون کارمرز نہ کاں، پرچہ کہ آ سک سلئی و ساپی لوٹی۔ او گودیں یا چپلیں یا سہت و زیوریں، بازیں انچیں چیزاں کہ زالبول ءِ چے گیشتریں۔ اگر تو بچار مردیں آدمے بزگ ءَ دو جوڑا پچاں، بلے زالبولی ستر غریبے نا، آئی ءِ 25 جوڑا پچ و لازم باں۔ جی بالکل لالا جان، جی اے گپ راست گوش۔ جی لک منتوار۔ آگے گوں ہمراہداری کنے۔ پرچہ زانے پرچہ بنت تو؟ پرچہ کہ گدے قیمت و نیاد انچو گران نہ ایں۔ گدے یکے براتے دنتے یا کہ وت زوریتے، پدا گد دوچگ، گدے دوچگ بھی وت زان، آ ہرچ دوچی در کہ آ گوشی منی گورا بی بی۔ جی لالا جان، زالبول خوبی ہمیشی کہ آ وت دوچی پدا وت دوچی، ہاں۔ بازیں زالبول وت دوچی، بازیں زالبول کرہ باڑا کنتے۔ لوٹے اجازت، وہد بوتا ہلاس، اللہ ءِ باہوٹ باتے، منی نیمگا چہ سلام، منی گوہارکانا۔ وعلیکم السلام، گوہارکانی نیمگا بھی بڈی بار سلام ترا سر بات۔ جی، وش دل باتے۔ لوٹیں اجازت، اللہ ءِ باہوٹ باتے۔